مان به هن هوٽل تي اچڻ کان مڙان ڪونه ٿو، وري اهو لانتير ڀيرو لڳي ويو نرڙ ۾ ني ته اسان جو مٿو ڦيري ناس. ها هي لانتير سامهون بيٺو ٿي، جيڏو هن کان ڀڄان تيڏو هي ڳچيء ۾. اڄ مان به اها ٿو ڪيان جو وڃي ٿيس خير، پويان پلئه سڀ وٺندومانس. اهي وٺندومانس پلئه، اهي وٺندومانس، ڊڪائي ڊڪائي ائين ڪوتي وانگر سهڪائيندومانس. اڳي چڪر مون کي ڪتو بسايو هئائين ني، هن چڪر پٽ آ. هيڏي آ ڀاء، ڇا مسئلو ٿي؟ هيڏي آ. اي وري اهو نڀاڳو اچي ويو، ڇا مري وياسي. اڳئين دفعي ته ڪتو بڇايومانس، ڪتو ڪاڏيو. وري اهو گهڙيال جيڏو ٻوٿ کنيون ويٺو آ نڀاڳو. سج لهي ٿو، متان ائين شامڙي مس ٿئي ٿي، بس ٽوپ نرڙ تي رکي ويهي ٿو. پيندو ئي هاف چانهه ڦڪي، جڳ ڀري آ، ٽيبل صاف ڪر. ايڏو سيٺن جا به موچڙا آهن، نه ته هن کي ته پادر هڻي اٿايان. ها ڀا آيو ڀا آيو. هلو آء به سائين، آء به سائين، چربي. ٿورو مهرباني ڪيو 2 منٽ هوڏو ٿي ويو، صاف ڪري وٺان مان. 2 منٽ ٿورو اٿو يار، 2 منٽ ڇا آهي، اٿڻ ۾ به من وڏي ڳالهه آ. آ آ جان ڇڏائي آ. 2 منٽ اتو به اٿو سائين. اڙي صفائي ڪيو، شام جو ٽائيم آ نه سائين، مهرباني ڪيو نه. ڇو پادر پادر ٿو ڪرين، ڇو مٿو خراب ٿيو ٿي؟ سائين چانهه لڳل آ، مکيون ويٺيون آهن، صبح ساڳو ئي تون رڙ ڪندين نه، اڙي ذرا هيڏي ٽيبل صاف ڪر. هڪ منو صاف ڪيون جان ڇٽي نه. هوڏي صندل تي ويهو نه سائين. خدا جو قسم آ، ڪيو ته برو ٿي. طول ويهاڻو کڻي آ وڃ. ها ها. اسان بنا ٽيڪ جي ويهي نه سگهندا آهيون، جان ڇڏائي طول ويهاڻو کڻي آ. ڏنڊي وارو پکو نه ٿي. پٽ اسڪاري ڀڄايائين تو هن ٽيبل تي، هن ٽيبل تي، ٿلهو آ گهمي نٿو سگهي، پوء هيئن ٿو ڪري رومال سان. وڃانس هتان اٿايانس هڪ دفعو. ابا قالين کڻي آ سائين، 2 منٽ ايندو اٿندو. قالين وڇايون نه سائين، هي ڪاٺي لڳي ٿي، برو لڳي ٿو نه. ڏس هوٽل ڪيڏو خوبصورت آ، ڇٻر آ، وري هي خالي نٿو ٺهي، هن جي مٿان قالين لڳندي نه خوبصورت لڳندو. چڱي رت پيتي ٿي بابا، مان ڀلو ويٺو آهيان، وڃ پاڻي کڻي آ وڃ. اصل ۾ ٽيبل ڪنو نٿو لڳي، توهان ڪنا ٿا لڳو، هتي نٿا ٺهو سائين، توهان هوڏي ڇٻر تي ويهو نه هيٺ موڙن تي. ڇو ڙي هيٺ ويهان؟ هن تي قالين وڇائينداسين، وري سيٺ موچڙا هڻندو، سمجهو نه سائين، 2 منٽ اٿو ٿورو. اٿو سائين اٿو. اڙي هيڏي ڇو ٿو پاڻي هڻي؟ معاف ڪجانء، هن صندل جو تنهنجو رنگ هڪ جهڙو آهي نه، مان جو هي به صندل آ. هي هيڏو گوڏي جيڏو ٻوٿ کڻي گهمائيندو ٿو وتين. مهرباني مهرباني. ڪاٿي مران، ڪاڏي وڃان؟ هتان ويهو سائين، هتان ويهو، هتان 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 ويهو هتان. اڃا ته بيهه پٽ، تازي ته توسان پوء ڪندم. لوڻ واري چانهه ڏيائيندومانء، ڦڪي نه ڏيندومانء. ها اهو ئي پاڻي ڏيانس ٿو لعنتي رکي. ها بابا حڪم ڪيو، ڇا کپي سائين؟ پاڻي ته پيئڻ ڏي ني، ڇا کپيو سائين؟ هانء تي چڙهي نه بيهه. پيئو پيئو پيئو. چڱو اڄ تون مون سان ٿو ڪرين ني، اڄ توسان به مان اها ٿو ڪيان جو خبر پئجي ويندئي. بيهه. هيڏي آ. ها ڀاء حڪم ڪيو. پاڻي ڀري آ. هي سائين جڳ ته ڀري آيم مان. اهو پي ويم، گرمي نٿو ڏسين. ها ڀري ٿو اچان. وڃ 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 ٿلها، اڄ وڃ ته توکي به مان ڪتي وانگر ٿو سهڪايان. وڃ. اڙي هل با، پاڻي آ ڇا آهي؟ مصيبت پوئي. اچي سائين هاڻي هي پاڻي کڻو. چانهه ڦڪي چوانس مٺي. ڪيڏي تڪڙ ٿي. ٻيا گراهڪ به ويٺا آهن نه. ٻيا گراهڪ پٽ پاڻي پيئڻ ڏي، ڇڏ نموني بازي. هت ويهاري هت ٿو ويهارين، هت ويهاري هت ٿو ويهارين. سڪون سان پاڻيء ڍڪ پيئڻ ڏي، پنڌ ڪري آيو آهيان گرميء ۾. هيڏي آ، هيڏي آ. ها هاڻي ڇا کڻي اچان؟ پاڻي. پاڻي سائين 2 دفعا 2 جڳ ته ڏئي ويو آ نه سائين. پٽ پي ويم نه، خالي ٿي ويو نه. کڻي آ نه پٽ، هيترو ڍڪ ٿو کڻي اچين، ڏسين ٿو جيڪو آ پاڻي پي ٿو وڃان، جڳ فل ڀري آ وڃ. ايڏو پاڻي ته جانور پيندا آهن، تون گڏهه آن مينهن آن؟ اڙي وڃ گڏهه تون آن مان آهيان، گڏهه انسان ٿي وڃ. وڏي ڳالهه آ، 2 جڳ هڪ پاڻي ڀري پري پيو آ. وڃ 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 ته مان توکي ڪتي وانگر سهه ڪرايان. اڄ توکي مان اهي پادر کارائيندم، سيٺ کان رک مولا تي بيهه ته سائين مان سوچي آيو آهيان. تون مون کي پوئين چڪر جيڪو آهي سو ڪنو ڪيو ني اڄ خبر پوندئي. ٽيون جڳ ٿي. او هوڏي پاڻي پيو آ نه. پي هاڻي. ها. صحيح آ ٺيڪ آ. پي نه. بس ڇا ايڏو پيئندم ڇا پاڻي. پوء ڀرائي ڇا جي لاء؟ منهنجي مرضي آ نه پٽ تنهنجو ڪم آ پاڻي پيارڻ. ڇا کڻي اچان هاڻي؟ هيئن ڪر ڇا ڇا ٿي؟ چانهه آ خالي باقي ماني جو ته توهان جي شڪل ئي ناهي ماني کائڻ جهڙي. ڇو؟ ڪهڙي ڏينهن ماني کاڌي ٿي ڀا؟ پٽ مان ماني کائيندو به آهيان ماڻهن کي کارائيندو به آهيان. اڇا. ها چڱو هاڻي هل ڇڏيس بس بحث کي بحث ماڻهن سان ڪبو آهي ڍورن سان نه ڪبو آهي. مونکي خبر آ محرم شريف اچي ٿو تون 7 ڏينهن ماني ئي نه کائيندين پهرين محرم کان وٺي پوء مخت جا چانور کائيندين. اهو الحمدلله مان ننگر نياز جام ڪندو آهيان ظاهري آ ورهائيندم به کائيندم به اچجانء اچجانء توکي به کارائيندم. هاڻي ڇا کڻي اچان چانهه؟ چانهه کڻي آ پٽ مٿو نه کاء چانهه کڻي آ وڃ. ڦڪي هجي مٺي؟ ڦڪي کڻي اچجانء. اڇا. ها. ڪيڪ به هجي؟ ڀلي. ڀلي معنيٰ ڇا؟ کڻي آ نه. کڻي اچان؟ ها. وڃ تون وڃ ته توکي خبر پئجي ويندي اڄ مان توسان ڇا ڪرڻ آيو آهيان وڃ کڻي آ وڃ. اڙجي سائين اهڙي ماڻهو سان ويائون مان 3 دفعا اتو اٿايومانس هن به 3 جڳ مان کان گهرايا آهن پر وڏي ڳالهه آهي اهو پي ڪيئن ويو اڄ مان به چانهه اهڙي ڏيانس ٿو نه نه ڦڪي نه مٺي لوڻ واري هوندس نڀاڳي کي آنيان ٿو ڀا آنيان ٿو. وڃ هاڻي وڃ يڪو يا ٽران ٽران لاٿي ٿي وڃ به. اڙي هل ٻي موئي بلاء ٻي موئي بلاء چانهه آ ڪي نه ڪڙائي آ جو ايڏي دير لاٿي ٿي اچ به سهين. چرين ئي نٿو. هيڏي ڪاڏي ساڙيندي ڇا؟ هيڏي رکان نه ٿڪي پيا آهيون نه ڀاء. کڻ. هيڏي ته اچ هڪڙو منٽ. ها ڀاء. چانهه ڪهڙي کڻي آيو آهين؟ ڦڪي. ڪيڪ مٺو ڇو آندو ٿي؟ ڪيڪ مٺو ٿيندو آهي نه ڀاء. ڪيڪ ڦڪو نه هوندو آهي، شگر فري نه هوندو آهي. اسان وٽ ناهي سائين، اهو بيڪري تي ملندئي. پوء بيڪريء تون وٺي اچجانء وڃي پنڌ. بيڪري هتي آهي، سيٺ کان موڪل وٺي ڏي ته وڃان نه. مان ڇو موڪل وٺي ڏيان؟ 4 دفعا پاڻي پيتو ٿي، هيڏا سارا 4 جڳ پيتا ٿي، وري بازار مان تنهنجي لاء ڪيڪ وٺي اچون. پوء مفت ۾ وٺي ڏيندين؟ مفت ۾ نه چا ڀلا هي پوء هي ڪير کائيندو؟ لعنتي رهه. هل هاڻي مٿو ڇو چڙهي بيٺو آهين، نظر هڻندي ڇا؟ کاء نه اڄ تنهنجي ڀاڳ ۾ ڪتو ڪونهي، ٻلو آيو ٿي هوڏانهن. اوء ويٺو ٿيو. تون ڪتو گهٽ آن ڇا؟ ڳالهائي نه خيال اٿئي نه بابا. هل هل هاڻي هل. مان سيٺ جي موچڙن کان ڊڄان ٿو نه ته ائين مٿو هاري ٿو پوي پاڻي. پري ٿي اجايو خامخواه بيستا. ها مان اچان ٿو نه نه دوست آ فري آ مان سان. واه واه هاڻي هن ته تان کاڌو هاڻي هن ته تان کاوان. اڄ اها ٿو ڪيانس، مولا ٿو ڄاڻي وڃي ٿا ڪير. ڪوسي آ. وڪ مولا ري موٽا اڄ وڏي ڪيندم توسان مان وڏو سوچي آيو آهيان. هاء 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 هاء. هاڻي چانهه به پيتي، ڪيڪ به کاڌو. هاڻي ڪيانس ٽل. هي هن ۾ هي هتي ملائجي ويو، هي ملائجي ويو، هي چانهه وانگر ٺهي وئي. هاڻي سائين هيڏي ٿا هاڻي هيڏي ٿا هيڏي ٿا هيڏي ٿا هيڏي آ هيڏي آ هيڏي آ. چئو سائين چئو. توهان لٽا وڃائي ڇڏي ڇو توکي ڪوئي چوڻ وارو ناهي؟ هلو سيٺ بس مان اوگان ٿو نه اوگان ڇا جي لاء تون اوگين ٿو؟ تون سيٺ ڏي هل ته مان تنهنجي سيٺ کي چوان ٿو ته هي ڪهڙو ملازم بيهاريو ٿي ها؟ بابا مان اوگان ٿو نه اوگان معنيٰ جيڪو هتي تو وٽ گراهڪ ٿي اچي اهو پنهنجا لٽا خراب ڪرائي پنهنجي بيعزتي ڪرائي ها؟ تون ڪلهه اڳي چڪر به منهنجي بيعزتي ڪئي سڄو منهنجي عزت جو ڪلف لهي ويو هيو. سائين يقين ڪيو اڳئين دفعي ڪتا هيا اهي ڪڍي ڇڏيا هاڻي ٻلا ڌاريا آهن هيڏي ڏس. ٻلا پاڙن پٽيا تون اچ. سائين خير آ بس سيٺ کي نه سڄو منهنجو نئون جوڙو خراب. مان پاڻي ڀري ٿو هيڏي مان کي هي جوڙو شاديء ۾ مليو ڏاج ۾ مليو هيو. بس سيٺ کي منهنجي گهر واريء کي خبر پئي ني ته هي لٽن جو منهن ڪارو ٿيو آ ته منهنجو منهن ڪارو ڪندي. ڀلي ويم مسئلو اهو آ ته تون هل سيٺ ڏي. نه سائين ائين نه ڪر. تون هل لعنتي ري سڄا منهنجا لٽا خراب ڪرايا ٿي تون هل. هل ته مان تنهنجي سيٺ کي شڪايت ٿو ڪيان چوان ٿو چانهه جا پئسا نه وٺندومانء نه ڪر. ڇو چانهه جا پئسا نه وٺندين اها به ڳالهه ٻڌايانس ٿو ته هي هيئن ٿو چئي بيهه تون هل هل. نه ڪر سائين غريب اچ. ماشاءالله ڪم وي آء پي هلي ٿو نه ڀاء ها. تون آ هلي آ. سيٺ بابا السلام عليڪم. وعليڪم السلام. خوش آهيو؟ خير ٺيڪ ٺاڪ. بابا ههڙا جيڪڏهن توهان ملازم بيهاريا اهڙا لعنتي رب بيهاريا وڃي ته اهو توهان جو هوٽل بند ٿي ويندو. ڇا مسئلو آ؟ هي ڏس نه، هي منهنجي نئين جوڙي جو هي منهن ڪارو ڪري ڇڏيو اٿئين، گرم چانهه هاري اٿئين، هي منهنجو سٿر به سڙي پيو آ، هي ڪهڙو طريقو آ؟ ڇا مسئلو آ تنهنجو، روز تنهنجون شڪايتان ٿيون ٿين، مسئلو ڇا آهي توسان؟ مان سيٺ نه، هي پاڻ هاري اٿئين، مان ڇو هاري ٿو مانس سائين؟ ۽ مان کي ائين به ٿو چوي ته تون سيٺ کي دانهن نه ڏي، چانهه جا پئسا نه ڏيندو ڪر، جيڪو وڻئي آئنده کائي ويندو ڪر اچي. هي هاڻي ائين ڪهڙو تون ڪم طريقو آ؟ ڪندين؟ هي تنهنجي روز نموني بازي آ. اڳي ڪيڏو ڀلو هئين، جيڏي مهل نئون آئين هي مرين پيو ڏٻڙڙو هئين. سائين مان کي يار مان ڪم ڪندم وي آء پي ڪم ڪرين پيو کائي کائي سجي ويو آن. ٻيو وري هاڻي ته وري نڪمو ٿي ويو آن صفا. سيٺ غلطي ٿي وئي ڀاء معافي ڪر. ڇا جي غلطي آ بس نڪر گم ٿي ضرورت ناهي تنهنجي. هل. بابا هن کي ڪڍي ڇڏ بس. هل هل هل. هل بس نڪر. هل هل هلو هلو. ههڙا ماڻهو ڀيڻا معزز معزز ماڻهو اچن ٿا تون انهن کي معنيٰ خيال ئي ناهي تنهنجو بس. هلو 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 ته مان ڏسان هلو. هل هل ڇوڪرا هن کي ڌڪاري ڪڍ ٻاهر. هلدا هلو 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 اڃا ڦٽايو اسان سان هلو هلو اڃا ڦٽايو اسان سان اسان سان ڦٽائيندؤ ائين ئي ٿيندؤ اسان سان ڦٽائيندؤ دربدر ٿيندؤ. هلو هلو سيٺ الائي ڇا ٿو چئي تنهنجي لاء. هاڻي منهنجو سيٺ ناهي مان کي ڪڍيو اٿئي ته هاڻي ڇا جو سيٺ آ. پوء تون اڃا سيٺ جي پراپرٽيء ۾ بيٺو آن. پراپرٽيء ۾. هلو هيڏي هيڏي. وڃان ٿو نه تنهنجو ڪهڙو ڪم. ته هل ني. شيطاني ڪري مان کي ڪڍايو اٿئي. هلو هلو تيز برا ٽهري پيشور ڇا ٿي پيو تيز برا ٽهري پيشور ڇا ٿي پيو ايڏي ڪاڏي. هيڏي. هيڏي هلڪو ٿيڻ وڃان نه. ٽر ٽر هلڪو ٿيڻ وڃان نه. هلو. ڌڪا ڇو ٿو ڏي تون سيٺ آهين ڇا منهنجو. سيٺ ته ڪڍي ڇڏيو ٿي. پوء ڪڍي ڇڏيو ته تون ڇو ٿو شيطاني ڪرين. اسان جي مرضي آ اسان سان ڦٽائيندي ته ائين ٿيندو. تيز برا ٽهري پيشور. بس وڃان ٿو نه. ڪڍ ڇو ڪتي وانگي ڀونڪندو اچي ٿو. هلو هلو اسان کي ڏاڍي خوشي ٿي توهان کي ڪڍرائي ڇڏيوسي. ڊرمبڪ ڊرمبو ڊرمبڪ ڊرمبو ڊرمبڪ ڊرمبو ٽڙنگ ٽڙنگ ٽنگ.